ኢየሱስ ተንሲኦ በናቱ ኃይሌን ሰይጣን አስሮ ሰላም አወጀ ብዕሊ ኢየሱስ ተንሲኦ በናቱ ኃይሌን ሰይጣን አስሮ ሰላም አወጀ ብዕሊ ሰላም ጣና ሀብልና ክብራችን ክብራነን ተፋታተቲ ሚዲያ ላጀ እዚ ብሚዲያ ላጀ ተዳልዩ ብደደቢ ቴሌቪዥን ናባኻትኩም ዝመሓላለ ሰሙናዊ መደብና እዩ ንሎም ዓንቲ ድማ ከምቲ ልሙድ ካብቲ ልሙድ መደብና ፍልይ ዝበለ መልክዑ ሃይማኖታዊ ትሕዝቶ ብዘለዎ ትሕዝቶ ኢና መፂናኩም ዘለና ሓቢሮም ንፀንሑ ቆመስ ኣባ ሰረቀ ብርሃን ሓቢሮም ንብዘለዉ ጓዕድሓን መፃኹም ቆመስ ኣባ ሰረቀ ብርሃን ጓዕድሓን ፀናሕ ሰናይት ቅድምኩምኩም ስለዝመፃኹም ኣዘየ ዘመስግን ንሎም ማዓንቲ ሓንቲ ሕፅር ዝበለት ዛዕባ ኢና ፃኒሒት ክንገብር ኣብቲ ማሕበራዊ ሚድያ እውን ቅድም ክንብል እናረኣናዮ ፀኒሕና ነርና ኢና ንሱ እውን ሎም ማዓንቲ ካብ ውሽጢ ዓዲ ዝተመሓላለፈ ውሳነ ኣሎ ዝውሳነ ሱ ርኢና ናብቲ ናይ ሎም ማዓንቲ ዛዕባና ክንኸይድ ኢና ፅቡቅ ናይ ሎም ማዓንቲ ውሳነ ቤተክርስትያን ኦርቶዶክስ ተዋህዶ ትግራይ ዋና ቤት ፅሕፈት ጠቅላይ ቤተ ክህነት መንበረ ሰላማ ካሳቲ ብርሃን ትግራይ ኣብ ከተማ መቐለ ክኸውን ተወሲኑ ይብል መቐለ 28 ሚያዝያ 2014 ዓ ም ድምፂ ወያነ ዘመሓላለፎ ንዝሓለፉ ክልተ መዓልትታት ክካየድ ዝቐነ ጉባኤ መራሕቲ ሃይማኖት ቤተክርስትያን ኦርቶዶክስ ትግራይ ዋና ቤት ፅሕፈት ጠቅላይ ቤተ ክህነት መንበረ ሰላማ ካሳቲ ብርሃን ትግራይ ኣብ ከተማ መቐለ ክኸውን ውሳነ ኣመሓላሊፉ ኣብቲ ዋዕላ ብፁእ ኣቡነ ኢሳያስ ብፁእ ኣቡነ መርሃ ክርስቶስ ብፁእ ኣቡነ ጴጥሮስ ሓዊሱ ብርክት ዝበሉ መራሕቲ ሃይማኖት ዝተረኸቡ እንትኾኑ ትግራይ ናይ ባዕላ ዋና ቤት ፅሕፈት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ክህልዋን ነዚ ዘፍፅም መምርሕን ደንብታትን ክህልዋ ብምግባር ንክልተ መዓልትታት ዋዕላ ድሕሪ ምክያድ መንበረ ሰላማ ካሳቴ ብርሃን ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ብዝብል ዋና ቤት ፅሕፈት ላዕለዋይ ቤተ ክህነት ትግራይ ክጣየሽ ተገይሩሎ ዋና ቤት ፅሕፈት ኣብ ከተማ መቐለ እንትኸውን ጉባኤ ጳጳሳት ትግራይ እውን ክጣየሽ ክኢል እዩ ህዝቢ ትግራይ እንኳዕ ደስ በለካ ክብሉ ድማ እቶም ሊቃነ ጳጳሳት ትግራይ መልእክቶም ኣመሓላሊፎም እዩ ዝብል እቲ ድምፂ ወያነ ብከምዚ መልክዕ ዘመሓላለፉ ከምታ ንሪኣ ዘለና እሞ ኣብዚ ኢና ፃኒሒት ክንገብር ክብረቦና ብጣዕሚ ፅቡቅ ሰናይት መሰረቱ ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን ኣብ ሙሉእ ዓለም ኮይኖም ናይ ኣላጅ ሚድያን ንዓን ሕዚ ብካታተሉ ዘለዉ ብናይ ደደቢት ዝመሓለፍ ኣሕዋትን ሓትን ከምኡ ውን ሙሉእ ዓለም ንዘለዉ ኣሕዋትን ሓትን ኣቐዲመ ሎሚ ዘመነ ትንሳኤ እዩ እሞ ክርስቶስ ተንሰኣ እሙታን ክብል ፈቱ ከምኡ ውን ኣብዚ ዘለዎ ሰላም ኣብዚ ዘለዎ ጥዕና ራሕዋ ንክበዝሐሎም እናተመንኹ ብምቕፃል እውን ብሓቂ እግዚኣብሄር ይባረኽ ሳሂሉ ለእግዚኣብሄር በጊዜኹ ወይ ድማ ግዜ ገቢር ለእግዚኣብሄር ከም ዝተባሃለ ትግራይ ቅድሚ ሃገር ኢልና ብዕሉል ብዓለም ደረጃ መድረኽ ቅድሚ ምእዋጁ ቤተ ክህነት ወይ ጠቕላሊ ቤተ ክህነት ትግራይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን እንታፍታ መሰረታን ሓዲዳን ስሒታ ብፍላይ ከዓ ድማ በሰዓት እዚኡ ካብ 2013 ብኩናት ቅድሚኡ ከዓ ድሞ ካብ 2009 ጀሚሩ ድማ ዕፅዋ ካብ ኢትዮጵያ ዝበሃል ናብ ትግራይ ንኸይኸይ ብዙሕ ፈተና ዝበፅሕ ዝበፅሖ ዝነበረ ህዝብና ሎሚ ካብ 2013 ክሳብ 2014 ከዓ ብዝበፅሐና ፍፁም መመዘኒ መለክዒ ዘይንረክበሉ ሰባት ክፍፅምዎ እዮም ባዕሉ ብቕሙት ዘይረአ ዲያብሎስ ሰይጣን እንተዘይኮይኑ ብኣርኣያ ስላሴ ዝተፈጠረ ሰብ ብፍላይ ከዓ ድማ ብክርስቶስ ዝኣምን ክርስትያን ይፍፅሞ እዩ ዘይበሃል ግፍዒ ብምፍፃሞም ዓለም ለኸ ዘለና ካህናት ይኹን ህዝቢ ይኹን ኩሉ ብሓደ ድምፂ ኣብ ዓዲ ዘለዎ ቦታትና እውን ካብዛ ቤተክርስትያን እዚኣ ወይ ካብታ መንበረ ፓትርያርክ ማለት እየ ጠቅላይ ቤተ ክህነት ብዕሉል
تفلينا لنا أوجنا أنا معلتيو سلازي تاو خعد ما أبتقراي أبزحلفو أوارح يجميرو صلى الله بيه تخنت كم استقاقما أبوتاتنا كهناتم زلو لك أونتا بأباساتم تأكيبهم كم تسمعنا يو يو لك أونتا قوائون بمقوام تفلاليو كومتيتاتون بمدرجاو الناس الحسقاني حميم سلازي حزوون كعد ما كاب تمارق تمالي جميروم ناتخاتات اللي قنينا عنا تقوي أخمز قبر قنيوم حزق عابة حيس سمعنا أيو ملكة دمس قوياني مثلني بزقروا دمسي نايب عالو تقلاي صفات بيت كمستغفته قوائي باب أساتون كمز جمر أو استرخوا بوتاك بعلول بموسانهم زيو نقلنا عبيم عالم نزلنا حزبي حزب تقراي عبيي حقوس عبيي زينا أيو كلنا بحق أون في دمت وياهم مكمل ولو بو تم حلف وبتهز ولو وقعد اسبلك بلنا وقعد اسبلكم كخب لنا زخل عبينا قريما أنا أون دقيمة زدمت زيب بسمعنا أو زيب زي أبي روز عيدة أو درج جازيو سلزم صحنا عبيي مسكنا أنا عمل خلنا وكون أنا أون كلنا أون قعد حقوسنا قعد بهبلنا قعد حقوسنا فسامي وعب سلام رينا يو من برا سلامة نولزنينا تم جمريا خمت خلنا نفلتو بزمن أريد بحق أريد يعني شو من تبي تعمت ناي مقدس أيهود وي مقدس أيهود وين ما سرعت أيهود منت بس وعيت أريد سو اللازنة برا فلاميتي توتس يوان ون خساب لومي أم حس أنا زحقفت أخصمية كلنا نفلتنا تأوقت يروح عدم ما كريستنا ون نيجي جمريا جزية استقبلت ثم وريات أزيوم علم زي دمهم أبوتاتنا ويدمو مرحتون إذا نسا إذا نا دحرك عبس ما كريستنا مون أبرها وعصبها ون نيجي جمريا بأبونا كساتي برهان وأبا سلامة فريمناتوس كريستنا تقبلهم آمينهم مجمّريا منبر سلاما كاب أتناتيوس سنة تقبيل مسيو إنا مجمّريا هائلو ويمهائلو سرحة جمّر لان ساس لذي إذا منبر زيعة نابع عكيبنا مليسنا أبع تخيلنا أبع أخوينا زيتنا عنق انقرنا نقلبيت نمخياد زحي تقيرو زنهي قوائي نتا منبر نسا مليس كاب تنتبوتا أنا متكال عبيي بري خفتي زبل امنته لني نسيت وانا خالصناون قال ايكونن تاب منبره شوا كان منبره تكلايمانس تبعال حديس فابريكا وناب منبره سلامه قداماي نعنا كم حزبي زي قربنا كم تاريخ نسيو تاب منبره ماروقوس يلناون ناب غبص نو خيادنا تاب منبره ماروقوس خبره تغوانا صفو باتناتيوس نابانا ناب خصم صيون زاتوه أبا سلام عليكم. سلازين السوين عنا نمدر عق عزيان كم قدم ونس نملو إثيوبيا إثيوبيا تبعلنا صافي ونقنا بعلو زلية تفلا سلازية تفلينا إثيوبيا نتبعلون كمت نعط رايكي كونس كنبر كنقانا زينا ورو كم ناي روما بيت غرستيان كم فاتيكان سعني رحنا برز قبوين مو ناون مملاس بري يهبي يزبل أنفتا لني سنايت قوالي منالبات وزيو منالبات بجيت أغيرلو أنا أقول سريسلي ده تحتات القوانين هي نالزي قبل كله تفتموا إذا لو بوتاتنا لك أون تفتموا إذا لو بوتاتنا بباسات نحنا حلف بصحيت علنا بمبالغ يكون نجن من علبات منس أرنانا على تفلالي سلز قوان فيلاك إحنا أفتنا فيلاك كم بصرك أبرهان أبز حلف أو تاب ثمانية كلتن بإثيوبيا أقوى أسرع كاب سمانيان كلتن عم تمرت جميرو في لك عسمانيان حرين وقندر جميرو إتي شرحي زول حجي قدمو مخصاتو كاتا تزن ورد حركة عدما سمانيان سلستن ورد سابا بمتاوون انت عينت دراما أب هزب تقرأي اندات فس مخبز مسا كساب زحزز انيان اللو كالسي سلزلغو كافتم مستير شواويان وين مستير تم بوليتيكانياتات قول قيلهم فولت يوم كابز بارو أنا حدا إيه لإز أمنه ما نالبات تبي تقرأيز اللي هزبنا تمن يكون تخان يكون تملك أو أنت يكونوا أبز عينه تجيك ببركله قرب أنفتات كين سعد
مرعايز قوم نقرات قل كم زول لو ريئ اللهو بزيو تسفا قبر عطاك انا اونا وي مثلن ميتنا سلازي افتزينا انا وانت اخذو لكي يدمس ويانا اون تقبر اوكل معل تقوائي اتوامنا مودعتا تقلاي بيتخنات وانا وانا ايزو لنديا وانا وانا تقلاي بيتخنات صحفات بيت منبر سلاما عاب منبر عاب مقلا كون توسينوز بالنقر الله لازي زي زاقوان قازي امن البعض افت كومنتو ونرئيس لازن وركو من البعض نتهزبنا ردئتو خيط خفافل ازيون اي بوتا تناو السانة ايخ نمل اي نخلن خناتو قانا ايو تنايت زحلفو نت بتاعت كمس انا انا سبزنين اقن كسابت نت بتاعت زمس اقن تحيي دمس مسحالفت وهاب زول كومنتتات نتهزبنا حدنتو خي شرشر نابزي كونا انفت كيخد سألات خمزين زبلو خمزين زبلا نقعدتين دادو ليس لدخونا اتي قلت سمنا نحايلنا المنفساوي نخفافو لنا زخدو كومونا غير كيف تارقن او قرب سقعات عالن يعانو من البات سنايتنا وعينه نحكوين نحن كنت قطعتها بقو قصيلة كريو خلية قن كساب حزز رهو قن صبقيو منبرنا منبر سلامان بزلنا زي كاينت خاين الساحات مالت كاينت قاقيمت انقعلنا تابشوا وسيدنا أبقى يتنبوت هاي قمتي خيريو قن حين بزلنا توانا تم مربت قالوا سلو زلنا قالسين هاي قالسنا كور كاين الساحات او امبر كله عدنا احنا عبايم يقولنا بايب تقرأي مقمات اكاليو قن خمزان هاي قدم زنورت بيتا كريستيان سنايت قوبازي خفتنا هاي مانتون بتعمي فتان فتان انت سلاز خونك تكاتات اليو سلاز خون تاريخ وانت ايو ناي بنايك انا ما خطوه عمو ناي اتيوبيا بيتا خرسيان تابو خسنك تفلس كلا تاو قد تغتي لانا وولو تكر كلا نولو تاو وولن دا خادت نشوا منقستتات بزخدو ونا ندحري او منا سعادت يا خول كول ياتي بالنية نسا خول كول ما بلت حاد حيا لبز نقس حاد حيا لبز عبز حي لبز رخبه نامس ناي بابا ناي قبس باباسات من دامس ولا ناي تيب ازمار باباسات نامس نسو عبز خودو نسو عبز خودو ايا خم كول كول كوينات خييد نيرا خم از ولت بيتا كريسيان عب مدراقا ازي عب تقرأي كتنبرنا فسينا عين دلنز بلمنا تل نزينا بزحات ناي كلهم ديكاون تيس لذي دهري منقصة تخيط تكونس أفتح تاريخه إذا ملسنا ريستور تنا قبل ملسنا أفتح مسيرة عنا أفتح تواتس ينزل أفتح خبر موتها أو أتمت كلام عليك نسا مالتك كلام عشان كواحد نتقرأ تراك تكونس ملو أفريقيا ونسائية لكن هذا سيفلايزيشن وقاب عالم تاريخي نهاية ما نتراك يكون سيفلايزيشن أفريقيا سيفلايزيشن وين بدك مسلت أنا زتولد اللو عدون زلنا كله إذا تعلمه أوزي من على بعض مس أندرستاندين كيف تر قوية اللي ون زعتنا اللون من على بعض بوتات ما هي تبتونه زحية دمس وياني لو وزنه exactly تفتو الثاني نايتي أتوم كوت غير وان هركوينو زي أشامية تقلاي متحابر بيروجن خفتي قلي تاي مالتيو جناس لزغنا أكيدس لزلنا عفت ما أخل كتمانا منقستنا منقست قرائد اللي هو مقاله ونسلس غونه أبوه نيمن بر السلامة نفت عبيي نقع عمزلنا قوائي باباسات قوائي نقورو اللو أبو خصم نتن قدامي نقورو اللو أما أخل كوينو نقول لغن فاسلتيت نمقبار نزمس نقرات ما أخلاو نمقبار نقرات نمرخاب نايمة تحبابري بيرو متحبابار قن كقباري خلي وزيو تعمالتيو نقول لو ما أخل قوير مسناي وصا ناي كتاقما النازخي لكي قباري خيليو جن وانا سحفات بيه تقلابي تقنيت مالات جن قربتي نافت المستنى يخصون زلو سواق عزلو خي مثلنا خالي نسألا اعتبر خي خفت زي كما عند حركوينات قبر زلا ابوتات بنتفتن بقل تفنان كرم واي قبازو للن سنات قوالي هو مليسي لنا نافتانا دمزويانا زوزات سحفتي بسكنشات ونافزي بسكرين تمتن ريو زلنا عنو النقطو بنزويانا زي صحيفو زي العقو مسناي بزعنا بوتاتنا فو مسلي كيرو ريتو تاتنا روحو نيرا بركت زبالو بلايناتي منات كرسنا تخاتلتي تقارو استفلا ليو كومينتاتي زعقو نيرو كنت حزن العلوم زي لنا ومنتاي اكسم زي فونا نمنتاي مغالا خوينو زبال ريتو تاتي يزر نيرومو زيوون كمتي عب قدمتكم تقل زوز عناحكم ناي دمز ويانا ناي صحف تشكر كخوني لنول حدا مخنيات نغمد علينا
ብዙሓት ከምኡ ዓይነት ርእቶታት ይርኢ ስለ ዘለኹ እየ ግር ዝብሉ ርእቶታት እናርአና ነርና ኢና እሞ ኣብዚ ኣብቲ ናይ መወዳእታ ከም መጠቃለለ ክነልዕሎ ዝደለኹ ግን ከምዚ ዓይነት ነገር እንተጋጢሙ ኸ እንታይ ዓይነት መልእኽቲ ኢና ክነመሓላለፍ ንኽእል ናብ ዝብል ሙሉእ ብምሉእ ናይ ኣቦታትና ውሳነ እዩ ኢልና ክሳዕ ዘይረጋገፅና ወረቃ ኣቶ ክሳዕ ንሪኦን ክትውሳኒኦም እቲ ሙሉእ ጉባኤ ከመይ ነይሩ እንታይ እንታይ ተመሓላለፉ ዝብል ሙሉእ መረዳእታ ክሳዕ ንረክብ በታ ውሳነ እዚኣ ከምኡ ዓይነት ውሳኔ እንተኮይኑ ኸ ናብ ዝብል ቅሩብ ክኸውን ዝግብኦ እንታይ እዩ ናብ ዝብል እዚ ሕይ ፕሪዲክሽን ወይ ደሞ ከምዚ ፕሪዲክት ምግባር እንታይ ማለት እዩ ይኸውን ዶ ይኹን እንትኾነ ኸ ናብ ዝብል ነገር ኣነ ከመባሰረ ቀብርሃን እምነት ኣቦታት ከምዚ ዓይነት ዝበለ መንበረ ሰላማ ኣክሱም ገዲፎም ጉባኤ ጳጳሳት መንበረ ጵጵስና ወይም ደግሞ ጠቅላይ ቤተ ክህነት ኣብ መቐለ ክኸውን ኣለዎ ኢሎም ክሓስቡ እዮም ኣቦታት ዝብል ፍፁም ፍፁም እምነት የብለይን። ሊቃውንቲ እውን ከምኡ ክልኦም ዝብል እምነት የብለይን። ምክንያቱ እዚ እንድሕር ጌርና ተፋልሱኡ ከቢድ ስለ ዝኾነ ካልኣይ እዚ ከምዚ ኢሎም ዝሓስቡ ሰባት እንተልኦም ግን ጥዕና ዝተመልኡ ሓሳብ ኢልና ክንወስዶ ኣይንኽእልን። ምክንያቱ እዚኣ ክፍተት ንምፍጣርም ዝፈጥሩ ሓይልታት ንገብርዎ ይኽእል እዮም። እንታይ ማለት እዩ ከምዚ ሓየ ብዛ ኮመንት ንሪኣ ዝኒና ገና ዘይሰማዕና ገና ታብቲ ጉባኤ ዝወፀ ነገር ከይረአና ኮመንትታት ከምዝኸዱ ዘለው ከምዝሻ ፅንፍ ዝሓዙ ነገራት ይወፁን ይኸዱን ከም ዘለው ኩሉ እንድሕር ሕዚ እውን ከምኣ እንድሕር ሓቂ ኮይና እታ ሕይ ከምኣ ዝሕለፋ ድምፂ ወያነ ኣብኣ መቐለ ይኸውን ዘሎ መንግስቲ ትግራይ መቐለ ስለ ዘሎስ ንወደፊት እውን ትግራይ ነፃ ክትኮን ከላ መንበረ ፓትርያርክ ትግራይ እውን ኣብ መቐለ ክኾነ ኣለዎ ኢሎም ወሲኖም እንተኮይኖም እዚ ሓደጋ እዩ። እዚዩ ዓብይ ክራይሲስ ከኽትል እዩ። ናይ ታሪክ ተፋርሱ ከምፅ እዩ። ናይ ቃልስና ውጤት ኣብ ሓደጋ ዘውድቅ እዩ። ካልኣይ ትንብሎ ዝኒና እውን እዚዩ እንድሕር ኮይና ናይ ፖለቲካ ድርጅት ኢና ንኮን። ስለዚ እንድሕር ከምኡ ዝበሃል ኮይኑ ዓለም እውን ከምቶም ፀላእትና ዘውርይዎ ነታ ቤተክርስትያንና ነታ ትክክለኛ ቀዳመይትን ንፅህትን ታሪኻ ምዕቃብ ሃይማኖታ ምዕቃብ ደጉማን ቀኖናኣን ስርዓታን ኩሉ ምዕቃብ ኣለና ኢልና ንንምንያ ዘለና ቤተክርስትያን ንድሕር ንዓኣ ኣብኣ ዘይንገብራ ኮይና እንታይ ነቶም ፀላእቲ ዘለው እዚኦም ወያነ ጠፍጢፉ ዝፈጠሮም ዳኣ እምበር ብሓቂ ስለ ቤተክርስትያን ተቆርቂሮም ኣይመፁን ኢሎም ንዚ ዝዛረቡ ሰባት ዓብይ መርዓ እንታይ እዮም ዝበ ምሓሩ ሰርግና ምላሽ ክኮነሎም እዩ ማለት እዩ እዚዩ እሳቶም ንዓቶም ጥራይ ከይኮነ እውን ንዓና እውን ኣብ ክልተ ከፍለና እዩ ብትክክል እውን ማለት እዩ ብትክክል እውን ትግራይ ኣብ ክልተ ንሕና ኣብ ክልተና ተኸፈልና ንረስና ተናቆርና ማለት ከዓ ደሞ ዓላማና ኣብቲ ከይበፅሐ ፈሸለ ማለት እዩ። እዚኦም እሳቶም ዝምነ እዩ። እዚ ከዓ ኩሉ ግዜ ካብ ካሊእ ካብቲ ዝቃወመና ኣይንፅበን ኩሉ ግዜ ከምዚአን ዝበላ ነገር ካብ ጥንቲ ታሪክ ካሊእ መዓልቲ ክነልዕሎ ኢና ሰናይ ከቀደም ጀሚሩ ከምዚ ዓይነት ዝበለ ሽግር ኣሎ እዮም ትግራይ ከምዚ ዓይነት እንዳገበሩ እዮም እናዋጉ ብናሃፀ ምልክ ጀሚሩ ነቶም ናይ ትግራይ መሳፍንትን ገለን ናይ ላዕላይ ናይ ታሕታይ ናይ ገለን እናገበሩ እናናቆሩ ዘምፅዎ ነገር ኣሎ። ስለዚ ታብኡ ዝፀረየ ኣካያዳ እንድሕር ዘይንኸድ ኮይና ሓደጋ እውን ከምፅእ ይኽእል እዩ። እዚዩ እግረ መንገዲ ዝሰምዐኒ ሰብ ኣብ ትግራይ ተስፋ ናይ ደደቤት ሚድያ ሒ ዝብል እምነት ዘለኒ መንግስቲ ትግራይ እውን ክፈልጦ ዘለዎ ናይ ፖለቲከኛ ኣብኡ ዘሎ ናይ ፖለቲካታትም ክንፈልጥዎ ናይ ካህናትም ምእመናን ጠቅላላ ህዝብና ዘድምፀና እንድሕር ኮይኑ ክፈልጦ ዘለዎ ኣብዚኣ እንድሕር ዘነፍ ኣቢልና እያ ዘጋጥመና ተጓንፎ ከቢድ እዩ። ስለዚ መንግስቲ እዮም መቐለ ዝኒ እሰዮ እውን ክቅፅለልና እንደት ዋና ግን ንሕና ንዛረቦ ዘለና ግን ደድ ኣንታ ኣንቶ ዘልኮሲ ደድሕሪ መንግስቲ እንዳኸና ክንተክል ኣይኮነን ንሕና ተመሊስና ከም ብሃይማኖት እየ ኳ ነፃፅራ ዘይክእል እምበር ብሃይማኖት ናይ ባዓልትና እምነት ኣለና ግን ከምናይ ጠንኪሮም ብምክያድ ግን ከም ቫቲካን ኣብ ሓንቲ ዓለም ለኸ ዘሎ ካቶሊክ ቫቲካን እዩ ሄድ ኦፊሱ ናይ መንበር። ስለዚ ናትናታ ቫቲካን ንላዕሊ ሙሉእ ታሪክ ዘለዋ ቫቲካን ትማለም ኣሂዛብ ዓለም ናብ ክርስትና ዝመፀት እያ። ኣክሱም ትግራይ ግን ታብ እስራኤል ዘስጋ ቀፂላ እቲ ፅላተ ሙሴ ዝሓቆፈት ናይ ቅድምቲ እንትኾነ እውን ብሕጊ ልቡና ብሕጊ ገና ዘይነበረሉ ንግስቲ ኣዝየብ
تتنسع ويدا خزارو كل ما تيسو انجل راف عصر تغلط نقصة عزيو تتنسع وتتفتح لذاتي تولدي إلو ون إسرائيل تقصص قلو نقصة عزيو ماني يانتي لا نانا يعني نقصة أقسمي سلازي ما كده سلازي عينة مخنيات اسمه مسعت ام روك بيهر كمترا يتفوبو لسولومون يزبلا روك بيهر زي مسعت نقصة سابا قداماي نقص مراف عصر تمسحف قدس نروخو وي مالتي او خمزولو تفب سولومون كتحدن إسرائيل تخدت زي انا هيجلو بنا دينا سلازي زي تاريخ زيو عقبنا خان كيجد انتار زي كيلنا تافتانا شو استفليت بيت خرسيان ابتقرايون عين خنهانس ينا خما تبع زي تفليت اين هانس ان مالك كما عين خنهانس مالك ده دهري ام تغير وي ناي بوليتيكا مسارة هتكون اندليا نگري هتكون تقول مو اتليت نگر انو متقلال جين زين دهر كوينو تابا ايم جميرو كالاعتن كلنا استرونغ اللي كان دم خنقول رينا مال خنقول نو رينا مال كمل لسه مال كمل لسه بمن معينات زيو أكون أنا كنول أمينا جن تعزل كذا الله سناي عبزي حي هنا ينقل تفي كومنت وهاب كا وهابي يخو تبلغون اسكلت نصح يوم نعاتهم هي ملخص نصح يوم ندمس ويانا ون ملخص نعب أزي أغريب كار لو ساني سند نمتى هذه حلف كانوا سيد تحسكا نمتى أخا قدم كا سازينا سريح قالو زيو دمسون حوس قالون زيت من تأيلنا نعو ممجات يلي نعيو تاو خروج سب صباح تعجست نكبر دعمل أخذي أجن نعاتهم حنتيت من قدي أزول من تلنا مو سمعت قالي بزو حزي عطينا هم زارا وين غير جن أنا أبي يزري أزول له مثلك أبتكر هذا اللو أبو تاتنا ليك أو أنت مخن بأب أسات زي تاريخ زي النافلة تحزو كنت ملي صوم عدد أسئلة أتينا في بوليتيكا عدا خشطنا يخشط عرسهم كو خمس خو جبرو يوم زول من تيلنا على بالذي عند حركهم غيرهم جن تانس از وس ختوس إلام سبعة زلاج شنك توس خمسة اللوا أو إمنتي يقولون نازل كوس للنخري نمن تاعي نحرد أخون دي خوينو خنبات عتني ناس ساعتهم وانت ملي سما دي ساون كوري يوم مالك سلازي ازيو خنبات عتني نامار زي عدم منايس على عت إيرون كتكونهم سلتخل أبزيا تنك أغير ليه من إنستغرام أبزيا تنك أغير ليه مي بابسات تنك أغير ليه يو لكاونت فيسبوك تكراي تنك أقيد اللي إن أيو إذا أبا أخي تكانة جين كم تازو الكل متحابري بيرو جناس لدخونة متأخر خبي من نجع جرو كيرو أفتيو نأخصم جن كل جبرين عزبل يزغو عزبل إمنة تلن كالي إذين خو السن ده بدأ خوينو هذا عمي نجر سن نايت كر لازل لو ده رزق خو السن كوي لم سال قاس تغلب يتكنت أما قلك خو صحبتي أما قلك خونا لو يلقان تزو السن زهية تريهم ذن يغسل استب أساتن تاب هاجر سكت حمش تحمش تزم تاب أربعتين هاجر سكت زم حمش تحمش تسبات بينتم كوسن وزغل نجري كون زي أبدي يكون يلون كوسن وزغل يكون نيجي زي يجين نتابيرو متحابريت واشنطن دي سي ده على مثال إحنا على معك أفضل لنا أبينا هنكون واشنطن دي سي عشنا سياتل عشنا أو أستراليا عشنا كندا عشنا اللي هم تزارون أيو نيجي زي ونحرك يزغون إلى إذا عم ننبر نايمو سانون زملاء قبائل يكون الذي أبزي يكون تابخسوم وسيس أما قلة يكون إلهم نموسانون سلستي أم أبو تات بابسات كم تسمع هو أو نيسايياس أو نمرها كريستوس أو نبيتروس يوم ترخيبهم ناي سلستي ناي مراب سلايديني ناي ما أخلاوي زوا أخسوم يترخون ناي ما تشو يترخون ناي تحنتنا يشو عايز اللهون يترخون سلذي ما جوري تون داوم زلوا هجرسك زي ترخولن حمورا ناي ما تشو ناي أخسوم ناي ذناي ما أخلاوي ما أخلاوي مسرع مالت أبناي فلوت السلام حيار ما أخلت ما بلت الله حنت هاجر سكت زيو زي ما على أيمه زيو خووني زي الأمنة يا بلين قل ما مش أرشع ما أختين تأكل بزنا اللي بزح تنين بل نبوتاتنا نسمع يوم توساني نسمع توساني مسرع ناقن ما أختنا محلف نخلينا زي أجن سبقتي يا قعد محلفة نحنا وانت قوي أخي تبتنا زي أخي تخون جن دمس إن تقرأي بس حول من قدي أوز أذن لهم كلهم ناي ساتلايت ناي تليفون ذن لكم سبات ناي ميديا سبات تقول زي اختلاو حد راب السنة تقولي كنت زبال لكم هو أفتنا يبعلهم تي زو تزو زرزر تزنورهم وعلى نيت قوي أخي خمس مسل ويبدمس ويدم ب مجلس ورغتون أسفيرهم وقوني نتسفى نقبر نصور إنا دما توصاني تخكل نايتهم وبوتاتكم وعين توصاني وسينهم انتخوينهم
መሊስና ድማ ብደንቢ ክንሪኦ ኢና ማለት እዩ። ንግዜኡ ግን ድምፂ ወያነ ናይ ፀሓሕፋ ፀገም ከይኸውን ዝብል እውን ኣለና። ሙሉእ ንሙሉእ ናይ ቦታትና ውሳኒ ክሳዕ ንርኢ ግን ይኾን ዶ ዝብል እዚ መደብ ሰሪሕናዮ ኣለና እሞ ካሊእ ፕሮግራም እዚ ተመሳሳሊ እዚ መሊስና ክንራኸብ ኢና ናይ ቦታትና ውሳነ እውን ምስ ረኣና ማለት እዩ። ኣነ ብዝወደ ኣለኹ ከምሰባ ዝርከብራን መወዳእታ ክልፎ መልእክታ ክብረት ያበልና እግዚኣብሔር ያበልና። ናይ መጨረሻ መልእክተይ ኣነ እውን ደጋጊመ ዝብል እዚ ኣዋጅ እዚዩ እዚዩ ከምዚ ዓይነት ዝበለ ምስማዕና ኣነ ባዕሉ ድሓረፍተይ ይኹነ በይኹን ቅድሚት ክንሪኤና ኣብዚ ደረጃ እዚ መብፃሕና እውን ዓብይ ዓወት ስለ ዝኮነ ኣበይም ዓለም ዘለኹም ኣብ ትግራይ ዘለኹም ኣብ ወፃኢ ዘለኹም ኩልኹም እንኳዕ ደስ ዝበለና። ሕዚ እውን እቲ መንፈሳዊ ቃልስና መንፈሳዊ ተጋድሎ ዓለማዊ ኮን ክዛረብ መንፈሳዊ ተጋድሎና ናይ ቦታትና ታሪክ መሊስና ናብ ቦትኡ እና ብዝበለፀ ስርዓና ንሰርሕ ኩልና ናብ ሓደ ንጠመር ብወረ ኣይንኺድ መንገዲ ፀላእትና ንፍለጥ ተንኮል ፀላእትና ንላልዮም ሎማዓንቲ ክንዛረቡ ዘይንኽእል ብዙሕ ነገር ኣለዮ። ኣብ 2 በዓል 3 መዓልቲ ክንምለሶ ንኽእል ኢና። ኣብ ተንቢ ኣብቲ ዋዕላት ዝተካየደ እውን ብኣና እውን ዝበፅሐ ብዙሕ ነገራት ኣሎ እዩ። ንቅድሚት ክንመፁ ኢና። ስለዚ ኣብ ወፃእ ዘለኹም ኣበይም ዘለኹም ሓድነትኩም ኣስጥሙ፣ ሓድነትና ንስጥም። ከምዚ ዓይነት ዝበለ ነገር ብዘይ ምርዳእ እውን ክመፅእ ስለ ዋላ ተወሲኑ እቶም ቦታትና እውን ከምኡ ዓይነት ወሲኖም እኳ እንተነይሮም ክእረም ዝኽእል ስለዝኮነ እዚዩ ዶግማ ስለዘይኮነ ኤኒ ታይም ክእረም ስለዝኽእል እዚዩ ውሕሉሉን ትዕግስቲ ምስተመልኦ ነገር ንከታተሎ ብኡ ንኸይድ ሞ ኩልኩም ጀስ ናብ ሓደ ንቕሰል እቲ ዘሎ ኣፅዋ ህዝብና ኣፅዋ ካህናት ኣፅዋ ህዝብና ዝኒሄ መከራ ኣይንርሳ። ንፀላኢ በሪ ኣይንክፈተሉ ንጠንክር ብል ሰናይት ጓለይ ክብረት ይሃበለይ ኣነ እውን ወዲ ኣለኹ ኢየሱስ ተንሲኡ ብናቱ ሓይሊ ንሰይጣን ኣስሮ ሰላም ኣወጀ ብዕሊ